جاوید حیات ما ہر ٹائم واناں، جاوید حیات سیاسی نبشتانک ہم ہستاں، مردمانی مردمگری گوادر ءِ یا یک مستریں مسئلہ جاوید حیات ءِ کرا منشیات ءِ نشہ ءِ۔ اے چون جاوید حیات ءَ کجا چہ دیتا، کجا گون کپتا؟ او اے بھی کسان، سمجھ ما کسانی درد ہے۔ جی۔ ہما یکدم تو بگر یک گونڈوے۔ اولی رندا وتی پتا پجا کاری، سمجھ، انچیں یک کیفیتے کہ یک چکے نوک سمجھ دننگا گوکو کنگا ہے۔ آ اولی رندا وتی پتا پجا کاری، منی پتیں پت نشہ کنگا ہے، ہیروئن کشگا ہے۔ سما ہمے عمرا چے اے منشیات ءِ معاملہ ءَ گوں، اے آس ءَ گوں استیں بندوکاں۔ او اے آس من سوچگا ایں بھی۔ کہ اے گوشگ لوٹے چون یا نہ گوشے مسئلہ نہ، اے کہیں مردم مطلب؟ ایشی منی کماش نا، کماش جندا، آؤ، منی ما سمجھا، ما وتی پت کے ہمے روچا کہ پجار تئی منی پتے نا، جی ہاں۔ نشہ کنگا بیتا۔ پدا ہمے روچ ءَ منی پت کہ وفات کن، ہاں۔ ما یک مالکوری ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتاتگاں، نشہ گرگ ءِ واسطہ، پت ءَ وت اتک نہ کتا۔ پت ءِ واسطہ؟ آہو، تو شتگ؟ پت انچو مریض بیتا، پت ءَ وت قدم جت نہ کتا۔ جی ہاں۔ نی من شتگاں سمجھ ہمے مالکور ءِ لوگ ءِ دپا، انچو لین بیتگاں۔ نشہ زرتا اتکگاں، پت بے دنیا چہ شتا۔ ایسا نہ سوچ ہم کو پلایا اور پی گئے، پیاسے کو کیا خبر تھی پیالے میں زہر ہے۔ واہ، واہ، واہ۔ حالت کسی کی کیسی بھی چاہے ہو حیات۔ حالت کسی کی کیسی بھی چاہے ہو حیات۔ جی۔ ہر حال میں ملو تو ہونٹوں پہ خیر ہے۔ واہ، واہ، واہ۔ اے 97 ءِ است۔ گڑ تو اے گپ کو نہیں، من تجسس بہ گئے کہ من زانگ لوٹاں۔ تو گو شاعری اے وڑیں چیزے نہیں کہ من گوشتا چوٹے مورے و بیتے۔ مطلب اے ٹائم میٹرک اسٹوڈنٹ یا اے حد تک عشق محبت یا اے وڑیں چوٹے وارت کہ اش اے وڑیں شعر لکھ گئے۔ گپ اش انت، تئی ہما شاعری، ہما شعر تو کہ درد مانا، گڑا آئی چوٹ لازم وارتا۔ سمجھ، اگاں استیں، میں چوٹ نہ وارتگی درد ماننتی، ما اشاں اے نبی۔ لازم ترا یک ٹوکرے لگی۔ سمجھ، یک ٹوکرے لگی۔ انگا بھی اے سلسلہ مرچی منی یلا تنکا بھی بیتا۔ مرچی اگاں ما تئی گوما اے مراگش مہ کتیں، ما گڑا استیں پشیانی وڑا لائن بھی۔ جی، مطلب، ما لوٹاں بھی سینیریو بیان کا۔ جیسا گندے یک جانورے گندے شدیگ بھی، جی۔ یا یک بوٹی یا نگن چنڈے یا اڈے انچو چیزے پکار بھی۔ جی۔ ہمے وڑی کیفیت اتک۔ سم باقی مردمانی ذہن ءَ بیت کن نیاتک، آ بھی لائن اتاں۔ مطلب، اے یک روچے اتکگ کہ نا، ہر مدام؟ یکیں روچا کہ اتک، پدا بار بار اتک۔ اچھا۔ پدا من گڑا وتی اے ٹی ایم بنائیں، پدا من سا اکیلا پشی بیگ لوٹے۔ جی ہاں۔ مطلب، اے ٹی ایم تو کاؤنٹر دیما اوشتاتگ ئے، وتی تنکا گرگا۔ جاوید حیات ہمیں سما بھی کہ پشی ہے۔ اڈ بار۔ آؤ، اے لائن سجینا، ایشی کارٹون بھی شوق بنائینگ بھی۔ اے نا، بینک کے کاؤنٹر ہیں، سمجھ میں بینک کے توک ہیں۔ جی۔ مردماں تو پشی کنے بھی اے جلدی سمجھا کہ واقعی اے وتی استیں بوٹی ءِ انتظار ءَ اوشتاتگاں۔ جی۔ نی ہمے وڑا۔ او ہمے وڑا مرد کہتے ہیں، ہمے قصہ۔ اے بینک ءِ ہمے ملازم کہے، من اشی جاوید حیات، ما عمان ءَ بیتگاں۔ ہاں۔ یار، تئی آواز کمو بھی نسیدی، کمو مسئلہ نہ کن۔ جی۔ ریڈیو ءَ انچو تو گپ ءَ تو شے پورا تو منی کشا نشتگے گاڑی ءَ۔ خاص کر ہمے جنیں آدم کہ ادا مانجی سینٹر ہستیں کشانا۔ جی۔ ادا گڑا یک روچے یک ماسی ءَ منی سنگتی ءَ میسجے داں، پیغامے کہ تو برو جاوید ءَ بگو، ما اے سمجھ اے حالاتانی دیمایاں۔ مرد بھی داخل ہیں، جی۔ چک بھی داخل ہیں۔ من لوگ ءَ رواں، ایران ءِ شوداں، گدے شوداں، مردمانی ہمسایگانی آ منا سمجھ، ہما گزر بسر ءِ واسطہ یک تنکہ دیاں۔ جی۔ نی من نزاناں چک ءِ پیساں پر بکناں یا مرد ءِ۔ ہمے سینٹر ءِ۔ ہمے سینٹر ءِ توکا سمجھ یک ماسی ءَ پیغامے پدا یک را داتا کہ شے جاوید ءَ بدے۔ ہاں۔ نی سمجھ اے وڑیں بارے چکا لوگاں۔ ہاں۔ برات بھی متاثر، ناکو بھی متاثر۔ کلاچ نیمہ روے انگو سائیڈ گورا ٹک ٹاک، مطلب مرد ما آئے گا سر گپتی دپا ہے۔ اے روچے لوگ ءَ چہ در کایاں، کایاں پکیر کلمی پول ءِ کرا۔ کماشیں مردے منا دست جم، دست دا ما ایشی پشتا کنا آئیگا، گڑا دا مدرسہ ءِ کرا نیابا دگہ ایر کئے۔ کماش گوشی ما کایاں دشتیگاں چون یار۔ ہاں۔ ہر دن کہ گوادر ءَ کایاں، گڑا ڈورا ایر کایاں، گوں میتگاں ترانا، چندہ اے چیزے پچ گرا، ہرچی کہ منا رسی کایاں شہ مدرسہ ءَ دیاں۔ من مدرسہ ءَ دیاں تے کئے وانگے؟ گوشی منی چار پنچ نماسگاں کہ اشانی پت نشائی، اشانی مستریں برات نشائی، ہلکا اے وڑیں مردینے پش نہ کپتا کہ عقل و ہوش بالغیں نشہ نہ کنگے۔ نی کس پش نہ کپتا، یکے من آں، آ دگہ زالبولاں، چکاں، اشانی مات آں۔ اے ما ہمے واسطہ آرتگاں مدرسہ ءَ، اشانی واسطہ پنڈاں کاراں دیاں تاکہ نشہ ءِ لعنت ءَ چہ بہ بچاں۔ باز گرانیں معاملہ ہے۔ جی ہاں۔ اے چونی ءَ انچیں مسئلہ ہیں، اشانی ذمہ ءَ ریاست زیری۔ زیری، ہاں۔ اشانی ذمہ سم ریاست ءِ ذمہ۔